ڏسو بابا، هٿ جوڙي اسان کي گناهگار نه ڪيو. اهو مور جو حق آهي اسان تي، جيڪو اسان مور کي ڏنو آهي. هن دور ۾ انسان پئسو ته ڪمائي ٿو وڃي پر ايماندار ماڻهو الاهي گهٽ هوندا آهن ۽ اسان ته خوش نصيب آهيون مور جهڙو ايماندار انسان اسان کي ڪم لاء مليو آهي. بابا اسان جو مور تي ايترو يقين آهي جي هتي اسان جا لک روپيا پيا هجن نه ته مور هڪڙي روپئي کي به هٿ نه لائيندو. صاحب منڊم توهان مون غريب جي مٿان ڀروسو ڪيو ٿا، اهي توهان جا مون مٿان ٿورا آهن. مور، احسان جي ڳالهه ناهي بابا، تنهنجو اسان تي ڀروسو آهي ۽ انهيء ڀروسي جي ڪري ته اعتبار ٿا ڪيون ۽ توهان ڀلي وڃي سڀ پنهنجو ڪم ڪيو ۽ توهان کي اجازت آهي. ڪجهه دير جي لاء مون کي به اجازت ڏيندو؟ تون به ويندين؟ صاحب مان موٽي ايندس، انهن سان گڏ ڪونه ويندس. مور، جيڪڏهن تون ڪجهه ڏينهن لاء ڳوٺ وڃڻ چاهين ٿو ته ڀلي وڃ. اسان جي طرف کان توکي پوري اجازت آهي. نه مئڊم، مان هتي ئي رهندس. بس وڃان ٿو. انهن سان موڪلائي وري موٽي ايندس. ٺيڪ آهي، جيئن تنهنجي مرضي. مهرباني مئڊم. صاحب، ڪيڏا نه سادا ۽ معصوم پيا لڳن. نڀاڳا، تون به هنن وانگر سادگي آڻ نه ۽ سيڌو سادو ماڻهو سڀ ڪنهن کي پسند هوندو آهي. مجري، توهان کي بجار خان جي صلاح وڻي؟ بابا، صلاح ڪنهن کي نه وڻندي؟ هر ڪو پنهنجي ڀلائي ٿو چاهي. پر ڀلائي جي ڪم ڪرڻ لاء ڪنهن کي اڳتي وڌڻ تي دل ئي نٿي چوي. توهان ته اڳيان ٿيڻ جي لاء تيار آهيو مجيري، پر خدا ڪري توهان جي پويان به ٿين. پويان ٿيڻ لاء به دل ٿي گهرجي مجيري. بروبر مجيري، بروبر. اڙي تون ماٺ ڪر، جڏهن وچ ۾ وڏا ڳالهائين ٿا ته تون ٽپو ڇو ٿو ڏين؟ هي پاڻ ۾ ڪڏهن به ڪونه ٺهندا. ڪنهن به لشڪر کي تيار ڪرڻ کان پهريان اسان کي پنهنجون وچ واريون جيڪي نفرتون هن نه بابا انهن کي ختم ڪرڻو پوندو. ها اهو شيطان ته اسان انسانن کي هر وقت گمراهه ٿو ڪري. ان اندر جي شيطان کي ڀڄائڻو پوندو ۽ اسان کي پنهنجا ذاتي مفاد وسارڻا پوندا. پوء اسان کي ڏسڻو پوندو ته اسان جي ڀلائي ڪهڙي ڪم ۾ آهي. پوء اسان پنهنجي مقصدن لاء سڀ هڪ ٿي وينداسين. پوء اسان کي فائدو ملندو. پر هڪ ڳالهه ياد رکو، ڇڙ وڇڙ رهڻ سان ڪڏهن به ڪنهن کي ڪو به فائدو نه پوندو. مجري، جڏهن اهو سوچيو اٿئي نه ته پوء پڪو ڪم ڪري انهن ۾ هٿ وجهه ۽ هر ماڻهوء کي ڳنڍ ۾ ائين سلهاڙي ڇڏ جيئن هو تان ڀڄڻ جي نه ڪري. ها، ائين ئي ڪرڻو پوندو. سوپ سيريل محبتن جو ماڳ تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.